അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. സ്നേഹമുള്ള സഹോദരി സഹോദരങ്ങളെ, നമ്മൾ എല്ലാ ദിവസവും ഇശാമഗ്‌രിബിൻ്റെ ഇടയിലും സുബഹിന് ശേഷവുമായി നടത്തിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഈ മജ്‌ലിസ് ആഗ്രഹമുള്ളവർക്ക് ഒരുപാട് പ്രതിഫലം നൽകുന്ന മജ്‌ലിസാണ്. മുത്ത് റസൂലുള്ളാഹിൻ്റെ കൂടെ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരോടുകൂടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിൻ്റെ ചാരത്തെത്തിപ്പെടാൻ നമുക്ക് ഉപകാരപ്പെടുന്ന, അതുപോലെ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ, പ്രതിസന്ധികൾക്കൊക്കെ പരിഹാരം കാണാവുന്ന ദിക്റുകളും സലാത്തുകളും അദ്കാറുകളും ഖുർആൻ്റെ ആയത്തുകളുമാണ് നമ്മൾ ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. എല്ലാവരും പങ്കുചേർന്നാൽ ഒരിക്കലും നഷ്ടപ്പെടുകയില്ല. അല്പസമയം നിങ്ങൾ ചെലവഴിച്ചാൽ അത് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നമുക്ക് വിജയിക്കാൻ കാരണമായി തീരുമെന്ന് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് എല്ലാവരും ഈ അല്പസമയം നഷ്ടപ്പെടുത്താതെ ചെലവഴിക്കണമെന്ന് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിക്കുന്നു. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة الشاهر الأنبياء الله تعالى كلهم أجمعين، ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين، ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين، ثم إلى حضرة أهل الخير كلهم أجمعين نفعنا بهم بركاتهم. والفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم.
لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم സ്നേഹമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, നമ്മൾ ഈ ചൊല്ലിയ രണ്ട് ആയത്തുകൾ സൂറത്തുൽ തോബയുടെ അവസാനത്തെ രണ്ട് ആയത്തുകൾ ഒരുപാട് മഹാന്മാർ, ഔലിയാക്കൾ, അതുപോലെ അള്ളാഹിൻ്റെ ഇഷ്ടദാസന്മാരൊക്കെ ചൊല്ലിക്കൊണ്ടിരുന്ന ഒരു ആയത്തുകളാണ്. ഒരുപാട് പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ആയത്തുകളാണ്. എല്ലാ ദിവസവും മുടങ്ങാതെ മഗ്‌രിബിൻ്റെ ശേഷവും അതുപോലെ സുബഹിൻ്റെ ശേഷവും ചൊല്ലിയാൽ ആ ദിവസത്തിൽ ഒരു വലാലും മുസീബത്തും ഏൽക്കുകയില്ല എന്നും അതുപോലെ തന്നെ ഒരു സിറിലും പോയി പെടുകയില്ല എന്നും എല്ലാ ഹലാലായ ആവശ്യങ്ങൾ നിറവേറ്റുമെന്നും ഒരുപാട് തെളിവുകൾ ഈ ആയത്തുകൾക്ക് നൽകുന്നുണ്ട്. ആയതുകൊണ്ട് മുടങ്ങാതെ എല്ലാവരും ചേരണമെന്ന് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിക്കുന്നു. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം, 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം,
أستغفر الله العظيم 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 اللهم أجرني من النار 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم أنه فاعلم لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله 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 نور الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق ناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق ناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق الهادي الى صراطك المستقيم وعلى آله حق قدره مقدار العظيم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار
يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا فار يا غفار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. أنت يوافي نعم يكافي مزيد. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا مولانا محمد. അർഹമുറഹീമായ കരുണക്കടലായ കാരുണ്യവാനായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയതായ ദിക്റുകൾ, സലാത്തുകൾ, ഖുർആൻ പാരായണം, അദ്കാറുകളിൽ വന്നു പോയിട്ടുള്ള തെറ്റുകളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് നിന്റെ മക്കൾ സ്വാലിഹായ ഒരു അമലാക്കിക്കൊണ്ട് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ സമയം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. നീ ഇഷ്ടപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ട ഒരു സമയമാക്കണേ അല്ലാഹ്. ഈ സമയത്ത് ഇങ്ങനെ ഇരിക്കാൻ തൗഫീക്ക് നൽകിയവൻ നീയാണ്, അതിനെ സ്വീകരിക്കേണ്ടവനും നീയാണ് അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതഭാവം ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ദർജ വസീല വളർത്തണേ അല്ലാഹ്. എല്ലാ അംബിയാ മുർസലീങ്ങൾ അല്ലാഹ്, സ്വഹാബത്തുൽ ബദരീങ്ങൾ, ഹദീങ്ങൾ, സ്വഹാദാക്കൾ, സഹാബത്ത്, അല്ലാഹുലഫാഹി റാസിങ്ങൾ, അസ്റത്തുൽ മുസ്ലിങ്ങളും മാത്തിൽ മുഅ്മിനീങ്ങൾ, നിന്റെ ഔലിയാക്കൾ ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമങ്ങളിലൊന്നുണ്ട് എല്ലാവരുടെയും ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഒപ്പവും വല്യപ്പ സഹോദരി സഹോദരങ്ങൾ പലരും കബറിലുണ്ടല്ലാ, അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെ പലരും മാതാപിതാക്കൾ കബറിലുണ്ട്, അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരെ പാവദോഷങ്ങൾ പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് ബർസഖിയാ ജീവൻ നീ സ്വർഗീയമാക്കണേ അല്ലാഹ്. അർഹമുറഹീമായ റബ്ബേ, നീ തന്ന ആയുസ് കൊണ്ട് നിന്റെ ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുന്നു അല്ലാഹ്. നീ ചെയ്തു തന്ന അനുഗ്രഹങ്ങളെല്ലാം ആസ്വദിച്ചുകൊണ്ട് ജീവിക്കുന്നു അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ ഇഷ്ടപ്പെട്ടവരിൽ ചേർത്ത് തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ പാവദോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് ഇഷ്ടാസന്മാരിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, നിന്റെ ദുനിയാവിൽ ജീവിക്കുമ്പോൾ ഞങ്ങൾ ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ടല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾ ശിഫാവ് നൽകണേ അല്ലാഹ്. ഫിയത്ത് ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, നീ ഞങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെ, ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷ പ്രവർത്തനങ്ങളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങളും നിന്റെ മക്കൾ സ്വാലിഹാമലാക്കിക്കൊണ്ട് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉറ്റവരോട്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരോടുകൂടെ ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്ത് ഞങ്ങളെ നീ ചേർത്ത് തരണേ അല്ലാഹ്. നിന്റെ അന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾക്ക് നീ ഇടം നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ ലീക്കാവിനെ കണ്ട് സന്തോഷിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات. ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل جنتك مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا أرحم الراحمين. صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب.